مہماناں کوں السلام علیکم۔ اور بے حد مشکور کہ تمام مہمان گرامی اتھاں تشریف گھن کے آئن۔ بالخصوص بچہ خاندان دے افراد کوں ݙیکھ کے ٻہوں خوشی تھئی ہے اور ٻہوں ٻہوں شکریہ آوݨ دا۔ بچھڑا کچھ اس طرح سے کہ رت ہی بدل گئی، وہ ایک شخص جو سارے شہر کو ویران کر گیا۔ اے شعر میں پہلے وی پڑھدی ہم، لیکن یقین کرو کہ مانک صاحب the death دی وجہ دے بعد ایں شعر دا مطلب سمجھ آئے۔ اڄ دی اتھاں دی خاموشی وی اور ہر اکھ جیڑھی کہ اشکبار ہے انہاں دی یاد اچ، او یقیناً انہاں دے ایسے ہی اخلاق ہن پئے کہ جتھاں ویندے ہن اور اپݨا اخلاق چھوڑ کے ویندے ہن۔ اور انہاں دے اچھائی ہمیشہ سارا وسیب اپݨے سنہرے حروف نال لکھی ونڄسی کہ او غریباں دا مددگار شخص جیڑھا ساݙے تحریک کوں چھوڑ کے ڳئے، او شخص جیڑھا کہ ساݙے وسیب دی خدمات کر کے ڳئے، اوکوں اساں کݙاں نہیں بھل سڳدے۔ آوݨ والی ہر نسل دے وچ ملک مانک بچہ دا ناں گھدا ونڄسی، کیونکہ انہاں نے اتھاں اپݨے وسیب دے محرومیاں دے وچ کم جیڑھا ہے، کم نہیں کیتا۔ ہر کہیں نال تعاون کرݨ والا شخص اڄ ساݙے وچ موجود کینی۔ میں ٻہوں بے حد افسوس کریساں، یقین وی نہیں آندا۔ اور یقین کرو، جیویں او سب دا احترام کریندے ہن، جیڑھے ویلے میں بچ ولاج وچ انہاں دی خبر سݨی تاں ہر بندہ اے آہدا پیا ہئی کہ جیڑھا سب دا احترام کریندے، اڄ اوندا نماز جنازہ وی بڑے احترام نال پڑھا ڳیا ہے۔ اور میں ول بے حد جیڑھا ہے افسوس کریساں بچہ خاندان کوں، اور ہک میسج ݙیساں کہ جیویں او سب دے مددگار ہن پئے، انہاں دے صدقہ جاریہ رکھݨ واسطے تمام بچہ خاندان، انہاں دی اولاد اونویں ہی کرن تاکہ انہاں کوں ثواب حاصل تھیوے۔ اور زبیر صاحب جیویں کہ آہدے پئے ہن کہ ݙینہہ اچ ہک دفعہ تساں انہاں واسطے کجھ پڑھو، تاں زبیر صاحب، میں اے آکھساں کہ جتنا اخلاق انہاں دا اچھا ہئی، یقین کرو کہ ساݙا وسیب ہمیشہ ہی پڑھدا رہسی اور ہمیشہ انہاں دا احسان مند رہسی۔ اور انہاں دے قربانیاں ساݙے اتے احسان مند ہن۔ ایں ماں دھرتی دے اتے جیڑھا شخص محبت کریندے، او ہمیشہ قیامت تک اوکوں تاریخ یاد رکھیندی ہے۔ اور ہمیشہ اساں انہاں کوں یاد رکھیسوں، اپݨے لفظاں اچ، اپݨے آنسوآں اچ انہاں دی شفاعت واسطے دعا کریسوں، مغفرت واسطے دعا کریسوں۔ اور اوں توں بعد میں آخر اچ آکھساں کہ ول آکھساں کہ سارے شہر کو ایک شخص ویران کر گیا۔ اور چیئرمین فراز نون کوں وی میں بے حد افسوس کریساں کہ آخری دفعہ جیڑھا کہ انہاں دی ڳالھ تھئی ہئی کہ پورے ملتان دے وچ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے میں تہاݙے نال تصویراں وݙے وݙے بورڈ تے بݨویساں۔ اور خاص طور تے میکوں جیڑھی ہمیشہ ہک ڳالھ یاد رہسی، او میکوں ہمیشہ ہر ایکٹیویٹیز they اتے ہک حوصلہ ݙیندے ہن کہ میں اپݨی لائف which ہک بہادر خاتون ݙٹھی ہے، ایویں ہمیشہ بہادر رہوے۔ مگر میرا حوصلہ وی رکھݨ والا ہݨ شاید کوئی نہیں۔ اللہ انہاں دے درجات کوں بلند کرے، آمین۔ دوستو، میڈم رافیہ اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔